تنزيل القرآن تنزيل القرآن دين مدارس زندہ باد دين مدارس زندہ باد دين مدارس زندہ باد دين مدارس زندہ باد مدرسة تحسین القرآن باغ قرآن دے مدرسة تحسین القرآن باغ قرآن دے دا کل مسکن دا پاک اللہ دلوی کتاب دے ہر خواہ خورشو نور پشان دا ابتاب دے دا کل مسکن دا پاک اللہ دلوی کتاب دے ہر خواہ خورشو نور پشان دا پمونگ رحم دا اللہ غنی سبحان دے مدرسہ تحسین القرآن باغ دپا قرآن دے مدرسہ تحسین القرآن باغ دپا قرآن دے مدرسہ تحسین القرآن باغ دپا قرآن دے چار چکڑلو یاد پا قرآن پا خشانو تاج بے مور پلار تور پسر کی رب منانو چار چکڑلو یاد پا قرآن پا خشانو تاج بے مور پلار تور پسر کی رب منانو دا کل پرمان دا نبی آخر زمان دے مدرسہ تحسین القرآن باغ دپا قرآن دے مدرسہ تحسین القرآن باغ دپا قرآن دے مدرسہ تحسین القرآن باغ دپا قرآن دے لوی دے علم علم غر مولانا ذکر یا صاحب دیر دیرا تگران بل مولوی نصیر اللہ صاحب لوی دے علم علم غر مولانا ذکر یا صاحب دیر دیرا تگران بل مولوی نصیر اللہ صاحب قاری سویل احمد زلن دستور دا سمان دے مدرسہ تحسین القرآن باغ دپا قرآن دے مدرسہ تحسین القرآن باغ دپا قرآن دے مدرسہ تحسین القرآن باغ دپا قرآن دے دا کل مرکز د دین اسلام متل آباد لرے حفظ ناظر او ترجمہ باندی خاد لرے دا کل مرکز د دین اسلام متل آباد لرے حفظ ناظر او ترجمہ باندی خاد لرے ددی چمن بانی شہید مولانا سلیمان دے مدرسہ تحسین القرآن باغ دپا قرآن دے ددی چمن بانی شہید مولانا سلیمان دے مدرسہ تحسین القرآن باغ دپا قرآن دے مدرسہ
نزه تحسین القرآن باغ د پاک قرآن دی ورکړی قرآنی تعلیم بچو خپلو ګلونو تا رسی به مو الله په قیامت کول جنتونو تا ورکړی قرآنی تعلیم بچو خپلو ګلونو تا رسی به مو الله په قیامت کول جنتونو تا د شیر په زبان کړی فضل الله د تا مدرسہ تحسین القرآن باغ د پاک قرآن دے د شیر په زبان کړی فضل الله د تا بیان دے مدرسہ تحسین القرآن باغ د پاک قرآن دے مدرسہ تحسین القرآن باغ د پاک قرآن دے دینی مدارس زندہ باد دینی مدارس زندہ باد دینی مدارس زندہ باد دینی مدارس